نے سنا ہے کہ بہت گھور اندھیری ہوگی، اور یہ سنا ہے کہ بہت گھور اندھیری ہوگی، پر قبر کا خوف نہ رکھنا اے دل، قبر کا خوف نہ رکھنا اے دل، وہاں سرکار کے چہرے کی زیارت ہو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، لکھاں کروڑاں درود و سلام نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم اور آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نی آل اور عترت اپر۔ امید کرنا کہ اللہ تعالیٰ نے فضل و کرم نال تساں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ سو شروع کرنے جی اج نا ولاگ۔ اج نا ولاگ جیہڑا نا ریلیٹڈ ہے اسے کار نے متعلق، جس نے وچ میں بیٹھے ہاں ہن، ایسا تکی سکنے ہو۔ یہ اندروں میں آپوں کلین کیتی سی، تے باہروں انشاءاللہ جیہڑا نا ایمو آلیاں کولوں واش کرائی ہے آلریڈی۔ تے ولاگ تھوڑا بڑا ہوئی گیا سی، میں سوچیا چلو یہ ایک الگ چھوٹا جا بنائی چھوڑنے آں۔ سو امید کرساں کہ اج نا ولاگ تساں کی پسند آئیسی۔ اگر پسند کرو تو ساڑے چینل کی سبسکرائب ضرور کرو، کیونکہ فیملی چینل ہے، تساں نا اپنا یوٹیوب فیملی چینل ہے۔ تو تساں نی تعاون نا بہت شکریہ جی۔ اے ماڑے بھینو تے بھراوو تکو، ایمو، ایمو لے، ایمو لے جی، کار واش کرانے اتھوں۔ اوکے۔ اور ہے نا بھائی۔ سوری، یہ گڈی لوانے سے ہمارے کو۔ اے تکی سکنے جی اساں نا ٹرپل فوم، شیمپو وغیرہ۔ یہ میں سوچیا جیہڑا اج تھوڑا موسم ٹھیک ہے اتھے انگلینڈ نے اندر، چلو کارے نی جیہڑا نا کلیننگ کرانے آں۔ ادھر دن تے بارشیں ہی نہیں کھلی، اتھے 2 ہفتے نے تے بارش ہی نہیں رکنی۔ اے تکی سکنے ہو، شیمپو لگا جی، نیکسٹ پروسیس تساں کی دسنے انشاءاللہ۔ اے ہن تکی سکنے ہو، کلین ہونی ہے پئی۔ اے بیوٹیفل پلیس ہے۔ واہ جی واہ۔ اور نال ہی جیہڑا نا شیمپو اور واش تو بعد اگے ڈرائی وی ہے، اگے ڈرائر ہے، پھر جیہڑا ڈرائی کرسی، وہ بھی انشاءاللہ تساں شو کرانے ہیں۔ اے تکی سکنے۔ اے تکنے سو، اے ڈرائر ہے جی۔ ہن ڈرائر سیشن شروع ہویا۔ Now they gonna go dry now. After wash, shampoo and then wash and after it.